عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين. توهان قابو ڪيوس ته مان منتر پڙهاس. او سر پوء پڙهي سر منتر پڙهيندو سر. او سر منتر پڙهو سر. او سر منتر يا رمضان ڇا ته تنهنجو قد آ، ڇا ته تنهنجو جسم آ، ڇا ته تنهنجي باڊي آ. ها چاچا هاڻي ڏسنداسين تنهنجي طاقت کي. نڀاڳا هيء باڊي ناهي، کير مکڻ جي طاقت آ. ڪنن مان ڪنا نالا وٺي مون کي سڏ ڪر. لوفر. نه. ٻلو. نه. ڀلا جائو. نه. نوح مرد. ها اڌ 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 اڌورو آ مراد ۾ اچي. اڇا ڀلا نوح مراد. بس اهو اهو ٻڌاء خراب آهي يا نه؟ بلڪل خراب آهي. السلام عليڪم ڀوتار. ڪالو اڄ وري ڪيئن اچڻ ٿيو آ خير ته آهي؟ بس ريس توهان وٽ ايندا آهيون روح وندرائڻ. ٻڌ ڪالو، روح وندرائڻ ايندو آهين يا ويلو ٽارڻ ايندو آهين؟ بشڪو، پنهنجي حد ۾ رهه. پنهنجي حد ۾ ته آهيان. رئيس جي ذاتي ملڪيت تي بيٺو آهيان. سمجهه پنهنجي ملڪيت اٿئي. تون ٻي ڳالهه ڪر. اها حد مان ڪونه ٿو چوانء. ڪالو، ناراض نه ٿيو. باقي روز روز ڪنهن وٽ اچڻ به صحيح ناهي. رئيس، اهو نه وساريو. توهان کي کٽائڻ ۾ به اسان جو ڪو هٿ آهي. اليڪشن کٽرائڻ ۾ ڪردار ڪنهن جو به ناهي. اسان پنهنجو پاڻ کٽيو آهي پاڻ. ڪالو، منهنجي خيال ۾ تنهنجي اڄڪلهه عزت سوائي ٿي وئي آ. رئيس، اسان کي ته اها خبر ئي ڪونه هئي ته ووٽ وٺڻ کان پوء اوهان بدلجي ويندا. واهه واهه جو ٿو ڳالهائين. اڙي اڙي وتين تو ڪهاڙيون کڻيون. وونٽن مهل آئونٺو آهين. اسان بدليا نه آهيون. هٿ، پير، اکيون ساڳيون آهن. بابا، عزت جي ڳالهه نه ڪر ته سٺو اٿئي. توهان کي ته خبر آ، مون کان وڌيڪ ٻيو ڪير؟ ڪو بيستو ڪونهي، ائين نه؟ بس ڪر بشڪو. بخشو، صفا ڪو بيڪار آهين. مون سمجهيو ته عزتدار هوندين، پر تو ۾ ته ڪا ٿوم ئي ڪانهي. معاف ڪجو رئيس، مون کان تڪڙ ۾ لفظ ترڪي ويو. ٻيهر سوچي سمجهي ترڪندو ڪر. هڪ دوني دوني تي دو دوني چار، دس ميري آگي هوا ڪيا يار، هڪ دوني دوني تي. وڏي جو خير بابا. او سڄي جو به خير. ها ٻنهي جي اندر ۾ آ مير. جمعي پر هاڻي لازمي هئي ها نه. نه سر جملو ٺهي آيو نه مان چيو ڇڏيان ڇو. وڏا لڳي ٿو ته هي نڀاڳو تنهنجي پويان پيل اٿئي. هلو ڳالهه تواري ۾ مڙئي وزن آهي. سر گهڻو ڪلو ٻه ڪلو 5 ڪلو خبر ته پوي. مان اهو وزن نه ٿو چوان موگا ڳالهه کي ڪجهه سمجهه. ڳالهه سمجهين ها ته پوء هي سڌريل ڪونه هجي ها. تي توهان پاڻ ۾ بحث ڪري سين پورو ڪندؤ ڇا؟ منهنجو مسئلو ڪونه ٻڌندؤ؟ وڏا، هي ويچارو ڏاڍو پريشان اٿئي. سڃائيء جي ڪري. نه مرشد، پئسو ڏوڪڙ جام آ مون وٽ. بابا، جي پئسو ڏوڪڙ جام اٿئي ته پريشان ڇو آهين؟ ها يار خليفا، پئسو ته جام آ، پر عزت ڪٿي به ڪانهي ڪا. انهيء ڪري سائينء کان تعويذ ڪرڻ آيو آهيان، متان سائٿ ٿي پئي ۽ منهنجي عزت ڪا وڏي ٿي وڃي. تعويذ ڀلي وٺ، پر تون مون کي عزت وارو لڳين ئي ڪونه ٿو. خليفا، صفا گو ڄٽ هين. اڙي سچ منهن تي ناهي چئبو. ڇا؟ اڙي بابا پاڻ ته چوين ٿو ته هر جڳهه تي بيعزتي ٿئي. هاڻي جيڪر ٿوري گهڻي هتي ٿئي ته ڪجهه برداشت ڪر نه وڏا. باقي رهيو تعويذ سو مان توکي هاڻي جو هاڻي ٿو ڏيان. کيسي گدڙ ڪڍ 1000 جو نوٽ ٻڌو ته استاد منتر شروع ڪري. ها استاد. هڪ دوني دوني تي دو دوني چار دس ميري آگي. هوا ڪيا يار هڪ دوني دوني تي دو دوني چار دس ميري آگي هوا ڪيا يار. ڇا ٿيو چاچا رمضان؟ وڃيس نه، وڃي هڻيس مڪون، سو به ڪڙگهي واريون. ها، تياريون ته ڪرڻيون پونديون نه. آهي ئي خطرناڪ ماڻهو. مون کان ڪو خطرناڪ ڪو آهي ڇا؟ بيمار هوندو، اسان کي ڇا ڪندو؟ ڪيس اٽو جي گهوٻاٽو. بابا توهان بس ڪيو. چاچا رمضان کي مان ٿو اشارن ۾ سمجهايان. چاچا رمضان. اڙي ها، مون کي خبر آ، تون ته شوبازي ڪرين. تون ٿو چئين ته مان موچڙا هڻانس نه. لڳي ٿو مون کي تون ذليل ڪرائيندين. ڪا ڳالهه ڪانهي، موچڙا به هڻان ٿوس. توهان ڏسو ته ڪيٿو پاٺ هڻانس. توهان وري وڌيڪ سريلا ٿي ويا، ڏند به ٿا ڪڍو. پري مرو، سر هڻائين چنبو، هل. عجب آهي دنيا، دنيا تون ڏسندين. ڏسين ڇا ٿو؟ ڏاڍا باٺا هڻندو سانء. ڦاسائي ڇڏيو الله ڪري. هي وري پراڻو ريڊيو ڪٿان اچي ويو؟ مس مس ته ٽيپ ۾ آواز آيو. اڙي ٽچ بٽڻ، منهنجي ڳالهه ٻڌ. مان تنهنجي ڳالهه هڪ به ڪونه ٻڌندس. تون منهنجي ڳالهه ٻڌي ٿو؟ توکي منهنجي ڳالهه ٻڌڻي پوندي. اتي ئي بيهي رهو ٽچ بٽڻ. اتي ئي ته بيٺو آهيان. هل هل بابا، منهنجي جان ڇڏ. نه، تون منهنجي ڳاٽي ۾ پئو. لڳي ٿو هن جي مٿان منهنجو داٻو کائي ويو آهي. هاڻي ته ڇورن جي اڳيان منهنجي ليء ٿي وئي. اڃا ڏيان ٿوس داٻا. ڊڄڻو آ ڪا مان چون ته مان ڊڄڻو آ، پر هي مون کان وڌيڪ آ. ويهڙي ٽچ بٽڻ ڪاڏي ٿو وڃين؟ چوانء ٿو وڙهه مون سان. مون سان وڙهه. جان ڇڏ. نه ڇڏيندوسانء. جان ڇڏ. اڙي چوانء ٿو وڙهه. چوس وڙهي مون سان. اڙي چوس وڙهي. وڙهي ڇو نه ٿو؟ ڇو مٿي مان چوانء ٿو وڙهه. وڙهه. چوس وڙهي. چاچا واهه. هاڻي وري نه چئجو مون کي وڙهڻ لاء. روز روز مان ڪونه وڙهندوسانس. واهه چاچا رمضان واهه. واهه چاچا رمضان واهه. واهه چاچا رمضان واهه. چاچا واهه. واهه چاچا. واهه چاچا واهه. واڙي منهنجا مولا، منهنجي عزت بچائي ڇڏ، نه ته مان مري وڃان. هاڻي پير ڊاهه رمون، وري نه ڪو مسئلو ٿي وڃي. استاد، جيڪڏهن اسان جي هن ڌنڌي جي ڳوٺ وارن کي نه خبر پئجي وڃي. پوء جيڪو اسان کي ابتو ڪري موچڙا هڻندا، تون راڄن کي دانهون ڏيندين. وڏو ڪو لعنتي آهين، نڀاڳو آهين، ڪڍي ني اها ڪني وائي صبح صبح سان. وڏا، مان ته توکي سدائين صحيح چوندو آهيان ته هي تنهنجي پٺيان پيل اٿئي. اڙي ڙي گنجا، تون اسان جي وچ ۾ نه ڳالهاء. مان ڄاڻان اوسان ڄاڻي، تنهنجو وچ ۾ نه وڃي، ڪٽي نه ڇڏيين. آيو يا ڪيو ٽپڙ گول. انڌايو جا، باقي هي ڇا آهي، هي جو چٻ ويٺو آ. ها؟ اري خليفا، ڏٺي نه منهنجو منتر، گهر وڃي جن کي اهي ڦهڪا چاڙهيم، اهي ڦهڪا چاڙهيم جو جن زئون ڪري ڪئي، ڪيڏي ويو جن ڪيڏي ويو چا حملا ڏسئي. ها مرشد وا، جلدي چئه مان توکي انعام ڏيان. ٻيو خبر ٻچا، وري ڪيئن اچڻ ٿيو آ، ڪا تڪليف آ ڇا؟ اڙي ها بابا، سڃاتومانو، توهان انهي ڏينهن وارا آهيو نه، جيڪو وٺي ڀڳو، اسان جا پيسا به کڻي فيس ئي ڪونه ڏنو. ها مرشد، بلڪل صحيح سڃاتئي. ڪاڻي کودي وڏا پري کان پڌري. ڇا چوئي ڙي ڪنهن کي کودي چوئي. جڏهن توکي ناهيان خليفي ڪيان. مون سان حجت نه ڪرالو. جيڪو چوڻو اٿئي هن کي سڌو چئو هن ڪارتوسي پسٽول کي. مون سان گهڻي گڙ نه ڪر. مرشد تو واري همراهن ۾ صفا ٺپ اخلاق ئي ڪونهي. بابا تون ڇڏ هنن جي ڳالهين کي، تون پنهنجي مقصد جي ڳالهه ڪر. ته ڇو آيو آهين؟ هي توکي چريو ڪري ڇڏيندو. بابا توهان کي پنهنجي امانت ڏيڻي هئي. هي وٺ پنهنجا پئسا. واهه ڇوڪرا واهه، وڏو ايماندار نڪتي ويو. ڀلا ٻڌاء هاڻي ڪو فرق پيو اٿئي يا؟ چپ نه، اڳي کان به چٽ. بابا ڇڏيو تان هنن جي ڳالهين کي، هن جي چوڻ تي لڳندو ته موڳا ٿيندو، چريا ٿيندو. اڄ منتر ٿو پڙهان منتر. هڪ دني دني ته دو دني چار، دس ميري آگي هوا ڪيا يار. ٿو. هڪ دني دني ته دو دني چار. خيال سان سري گڏ ڦرڪي وياريون. Oh no! O Sajna! Sajna! وڏي صاحب کي چيم ته هيء مصيبت مون سان نه گڏا، نه گڏا. هاڻي تو مصيبت کي سنڀاليان جا صاحب جو ڪم. اوهو، صاحب الائي ڇا چيو، مون کان ڳالهه ئي وسري وئي. ميڪو ياد هي، ميڪو ياد هي، پر صاحب کو داها ني سهي تي ميڪو کڏي چ ڪرايا هي. صاحب نے مانگيا ڊبل موتي، ڊبل موتي، ڊبل موتي. اتي رک نه ڊبل موتي. اڙي هيڏي ماترا مان ناپي نه ڪري پاڻ وري مون تي الزام ٿو هڻين. هل ڍٻل موٽي هل ڍٻل موٽي ڍٻل موٽي ڍٻل موٽي ڍٻل موٽي ڍٻل موٽي. ڪير اي صاحب؟ اڙي هيڏي روشو سائيڪل جي پويان قانون کي بيهاريو اٿئي تنهنجو دماغ ته صحيح آ. خير ته آهي، ڇو بيهاري اٿئي سينڪل؟ راء صاحب ٻيو خير آ، خوش آهين؟ سوجهرا صاحب خوش آهين؟ ها ها خير آهي، خدا حافظ. سوجهرا، خدا حافظ ڇو ٿو چئين؟ راء صاحب ٻيو ڪل خير آ، خوش آهين؟ اڙي روشو، ڪهڙيون ٿو ڳالهيون پڇان ڪرين سورن جون. رات ٿئي ٿي ته سور جاڳن ٿا. او انڌا، رات ناهي ڏينهن آ، پر تنهنجو ڏوهه ڪهڙو آ؟ توکي ڏينهن به رات جو ٿو نظر اچي، تون گانو صحيح ٿو چئين. ها روشو. ڇو؟ هاڻي ته خوش ناهين ها؟ ها روشن خوش آهيان پر يار ٿاڻي تي ڏاڍو بيمار آهيان اتي ٺپ خوش ناهيان. ها مون کي به خبر پئي توسان مسئلو ڪهڙو آ. روشن کان نه مسئلا ڪو به ڪونهي بابا روز صاحب ايندي مراد صاحب جي بيستي ڪرندئي. واقعي سوجهرا تون صحيح ٿو چئين ڪا نه ڪا خمي ته هوندي نه مراد ۾. مراد ڇو باپ تنهنجي عزت ناهي تون وڙهين ٿو ڇا؟ ظاهر ۾ اها ڳالهه ناهي، ڇو جو ڳوٺ وارن جا مان ڪم ٿو ڪيان ۽ اهي مون کي سلام ٿا ڪن، نه وري هن انڌي کان ٿي برداشت ٿئي، نه وري ان صاحب کان. پوء تون صوبيدار صاحب کي چئو نه، مان ته ڪونه ٿو چوان، پاڻ اچي سلام ٿا ڪن. صاحب کي تون چئو، تون ڳوٺ وارن جهلي ڇڏ ته مون کي سلام نه ڪن. آخر صاحب تنهنجو چاهي ڇا ٿو؟ ابا صاحب تنهنجو آهي ضديرو، ڏٺي مون پاڻ منٿون ڪيونمانس، منهنجو ڪم ڪيائين ڪونه. وڃي ڄئون ٿا ريس عجب خان تي دانهن، پوء سڀ ڪم سولا ٿي ويندا. عجب خان عجيب وري هن روشن جو ڪم ڪندو. ها ريس اسان جي ڳالهه ڪونه مڃيندو، ريس اسان اليڪشن کٽرائي آ. ريس عجب خان عجيب ڳوٺ ٿا رهون، ڪنهن ڌارين وٽ ٿوري ٿا رهون. اڙي ڇڏ انهن ڳالهين کي، آخر وڃين ڪاڏي ٿو؟ ها مراد صاحب، مون وٽ گهر ۾ ڪاٺيون ڪونه هيون، وڃان پيو ٻچڙن جي لاء ڪاٺيون ڪهڻ. ها ڪاٺيون به ڪٽيندس ۽ منهنجي مائيء چيو ڪپڙن ڌوئڻ واري سوٽي به ٺاهي اچجان، اها به ٺاهيون ٿو وڃان. نه نه نه، ڇا چي؟ جيڪو سوير چئي اهو ٻڌاء. اڙي بابا سوٽي، سوٽي. او اتي رک، اهو آخري لفظ ڇا چي، ڇا چي؟ ڍٻل ۽ سوٽي. تون وري موٽي پيو چئين، مون کي وڃائين پيو، ڍٻل ۽ سوٽي. بابا ڊبل نه کپي، سو به هڪڙي، سا به ٿلهي هجي. ٻڌ، ڪيتري ٿلهي هوندي آ؟ اڙي بابا ٿلهي جو مقصد ڪپڙا ڌوئڻ ٽيم تي ڀڄي نه. ڪم ٿي ويو روشو اسان جو، ڍٻل سوٽي، ڍٻل سوٽي، اهو سوجهرا، ڍٻل سوٽي، ڍٻل سوٽي. ها ٻڌ، هاڻ روشو تون ڪاڏي ٿو وڃين، اسان کي کنيو هل. مراد صاحب، هڪڙي ماڻهو جي جڳهه آ، هيء سينڪل آ، جيئن توهان چئو. ها ٺيڪ آ، ٺيڪ آ، مان ويهان ٿو، سوجهرو ڀڄڻ جو تيز آ. سوجهرو پاڻهي هلندو. هل سوجهرا، هل، هل. هلو هلو، جڳهه ميڊي ٿي وڃي. وٺڻ ويا آهن يا ڀت کائڻ ويا آهن؟ اڃا تائين گم لڳا پيا آهن. گهٻرايو نه سائين، اچي ويندا، اچي ويندا. بابا ڇا ٿيو وري ڇا ٿيو؟ اڙي ڇا ٿيو؟ سر مون توهان کي پهرين ئي جهليو هو ته ان مجرم ڏي مون کي نه موڪليو، مون کي نه موڪليو، مون کي نه موڪليو. پوء ڇا ٿيو آخر؟ ڇا وري ڇا ٿيو، جيئن مجرم جو دروازو کڙڪايم، ان ظالم ڪتو ڇڏيو ۽ ڪتو منهنجي پويان، مان هن جي اڳيان، سو جنهن کي ڏٺم ته گم. پر سڄي ڳوٺ ۾ ان ڪتي مون کي ڊوڙايو آ. پوء ڪتي جو بچاء ٿيو؟ سر اسان جو پڇا ڪري يا ڪتي جو بچاء ٿيو؟ توهان ته صحيح سلامت پهتا آهيو نه تڏهن ٿو پڇان. سر ان مجرم کي سزا ڏيڻ کپي. ڪنهن کي؟ مجرم کي يا ڪتي کي؟ سر مجرم کي. اڇا اڇا ڊوڙايو ته توکي ڪتي آ. صاحب اي جو در کڙڪايا نه اوڏو نڪتا ڪتا مين آواز ٻڌا ڪتي کان جو بيهه بيهه مائي ڀاڳو چي ته ڪو ايڏا حشر ڪٿي او نڪڙا الله خبر ۾ آئي ڪو خبر. توکي معنيٰ ڪا خبر ڪانهي ڪا؟ نه ڪا. واڙي واه سوجهرا واقعي تون سوجهرو آهين سائين. تون پڇا ئي نه ڪر. مطلب ته ڪتو ڪامياب ۽ توهان ناڪام ٿي موٽيا آهيو. اڙي بابا خدا کي مڃ هڪڙو ڪم ڪر ان ۾ تنهنجي به عزت آ. منهنجي به عزت آ ۽ تنهنجي بددعائن کان به مان بچي ويندس. ها سر، ڇڏايو مراد جي جان، ڪيوس بدلي. پوء به وڏا تون حڪم ڪر. بس هتان بدلي ڪرايان. وڏا منهنجو ڏوهه ڪهڙو آ جو مان بدلي ڪرايان؟ ڇو ٿو منهنجي ٻچن جون بددعائون کائين؟ اڙي بابا، هي اسان جي اداري کي شابس آ جو تو جهڙي ماڻهو کي برداشت ٿا ڪيون اسان. وڏا، هڪڙو عرض ڪيان. عرض نه، تنهنجا حڪم هلندا، تون حڪم ڪر. ڪون مڃندو سر توهان ڪون مڃندو. اڙي بابا تون حڪم ڪر تون چئو ته سهي. سر مان چوان ٿو توهان پنهنجي بدلي ڪرائي وڃو پوء منهنجي هتي عزت رهندي نوڪري به بچندي ۽ پنهنجي هن ڳوٺ ۾ به خوش هوندس. مان توهان کي ڪهڙي ڪم لاء چيو هو؟ ڪهڙي ڪم سان ويا هو توهان؟ مون کي اهو ٻڌايو. الائي سائين. يادگيري لهي وئي. ياد ڏياريو نه توهان ڇا چيو؟ اڙي بابا اهو ئي ته چوان ٿو. ڪنهن کي وٺڻ ويا هو؟ وڏا ۽ توهان ته چئو ته ڪتا پڪڙي اچو پر مجرم اسان جي پويان ۽ ڪتو وري سوجهري جي پويان. ائين ڪونه ها، ڪتا تيڏي پويون ها، مجرم ميڏي اڳون ها، پر او ميڪا ٿورو اڳتي ڀڄ گيا. هاڻي مجبورن مون کي بدلي ڪرائڻي پوندي، ڇو ته توهان جهڙا مون کي لڳا آهيو نه، منهنجي بربادي مون کي نظر ٿي اچي. مان ته برباد ٿي ويندس هروڀرو خامخا. وڏا مجرم ڇٽو وري توهان پنهنجي بدلي ٿا ڪرايو. الا ڏاڍو مٿي ۾ سور آهي هتي ته ڄڻ ڳوڙهو ٿي پيو آهي الا ائين ٿو لڳي ڄڻ ته ڪو مون کي ڌڪ لڳو هجي الا سور آ ڏاڍو مٿي ۾ مٿو ڦاٽي پيو وڃان ٿو وڃان ڪيڏانهن. ڏس ڏس ڪيئن ٿي تنهنجي ماء مڪر ڪري. امان ڇا ڪيان مان جيئن تون چوين ها. آئون ڇا چوان ڇا چوان الا او منهنجو ميڄالو آ نه هي هي ڀوين پيو ڀوين توبه ڇا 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 توکي آئون چوندس تنهنجي ته دل ۾ دهل وڄندا هوندا منهنجو جيڪو هي حال ڏٺو اٿئي خوش پئي ٿي نه. ڏس ته هاڻي ماڻهي جا پلٽا ڪيئن ٿي تال ڪري. امان توکي منهنجي سهڻي زال صفوران ته سوٽي ڪونه ٺوڪي آ نه. کڻيس کڻيس زال جو پاسو کڻيس. او امان اهو ڇا ٿي چئين سوچي سمجهي ته ڳالهاء. اولا اولا سائين ڪٿي آهين تون ڪٿي آهين منهنجا رب. هي ڇورو ته ويو هٿن مان ويو ها مڄو ٿي ويو زال جو منهنجو ته هن دنيا ۾ هاڻي ڪير به ڪونهي. ڏس هاڻي هن جو نالو ٿي وٺان ته چڻگون ٿي لڳني باقي اسان ائين آهيون ها نه. هاڻي ته تون به چڱي ڀلي ويٺي هئين، الائي توکي به ڇا ٿي ويو؟ آيو سائين ٻئي توهان به ڇتيون. او بابا تون ڪا مون تي ڇا ٿي ڪاوڙ ڪئي؟ ڇا ٿيو امان کي؟ تارا، ڇا ٿيو اٿئي؟ ڏٻي ڏاند جهڙو منهن ڪيو ويٺي آهين ۽ مٿو به ٻڌل اٿئي. خير ته آهي نه توسان؟ اها تو واري دادلي نونهن سڏا ڪئي اٿس مون کي مٿي ۾ سوٽي. کوٽي؟ سارا اسان وٽ ڇا جي کوٽي آ؟ گهر ۾ سڀ ڪجهه ته آهي پوء به کوٽي آ؟ ڏهه چڪر چيو ٿومانء گهڻي ماني نه کاء، گهڻي ماني کاڌي هوندئي ان جي ڪري مٿي ۾ سور هوندي، تنهن جي ڪري گئس چڙهي ويو اٿئي مٿي تي. نه نه نور ڀٽاري ۾ صبح کان وٺي ماني کاڌي ڪونهي. ها چوانء ٿو نه بادي، بادي ۽ گئس مڙئي ڳالهه ساڳي آ. الله هن ٻوڙي مان ڦاسي آهيان، ڳالهايان ڇا ٿي، وري جواب ڪهڙا ٿو ڏي الله هيڏا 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 مان ٿي مران هن کي پنهنجي لڳي پئي آهي. گهر جي ماني نه کائيندينء، باقي وڃي هوٽل جي ماني کائيندينء. ساران جي هوٽل جي ماني کائيندينء ته بل گهڻو ايندو. اڳ ئي سرڪار چوي ٿي ته مهانگائي ٿي وئي آ. هاڻي ته پيٽرولن جا به ريٽ صفا چڙهندا ٿا وڃن. هاڻي بس ڪر، ڇا بس مون کي آهي. الائي ڪيئن سڄي حياتي مون توسان گڏ گذاري. ائين گذاري ٿي توکي ته چڱي طرح خبر هوندي. بس ابا، پنهنجي ڪيئي جي سزا اٿم. خبر هيم، خبر هيم، ان ٽيم ۾ به ڪجهه ڪونه ٻڌندو هيو، رڙيون ڪري سڏ ڪندي هومانس. ابا صبر، وڃ ۽ ڦودني جون ٽڪيون به وٺي آ، ماڻهي کي پيٽ ۾ به سور آ، مٿي ۾ به سور آ، چارئي کارايانس ته مٿي جو سور به لهي وڃيس، پيٽ جو سور به ختم ٿي وڃيس. نه کپن ابا، مون کي نه کپن توهان جون اهي ٽڪيون، باهه ڏيان ٽڪين کي، پنهنجا پاڻ وٽ رکو اهي ٽڪيون. الله! سارا، اهو ماٿي جو سور آ، فرحت اچي ويندئي. جهٽڪو ڪونه ٿم، ڪونه ٿم جهٽڪو، مٿي ۾ سور آ. آهستي ڳالهاء، ڪو ٻورو ٿورئي آ جو منهنجا ڪن ڦاڙيندينء. رمون ڪو ريوڙي ٿورئي آ جو ڪير رڙڪي کائي وڃيس. ڇڙا، جلدي وڃ، پاڙي مان شهر مان ڊاڪٽر وٺي آ، ڇهه ست سيون هڻيس ته ماڻهي کي خبر پوي ته ڪاڏي جو سور، ڪاڏي جو مٿي جو سور. نه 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 ابا نه ڊاڪٽر سوئي هڻندو. آئون چڱي ڀلي آهيان، ڪجهه به ڪونهي، ڏس مون مٿي تان پٽي ئي لاٿي ڇڏي. نه نه سارا، تون ڊڄين ڇو ٿي؟ سيون لڳندئي ته فرحت اچي ويندي، ڪو مال واري سيون ٿوري هڻندي، هو ڊاڪٽر آ. وڃان ٿو، وڃان ٿو، تنهنجي لاء نه ٿي ٿي. نه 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 ڊاڪٽر کي نه ڊاڪٽر نه. ڊاڪٽر ٿوري آ. خبردار ڪريو. اي ٻڌ، ڀڄي ته ڪونه ويندين نه؟ شيرو، يارن تان سر قربان آ. ها، بيهه مان ڏسانس. اڙي اچي ٿو ڙي، اچي ٿو، اچي ٿو. شيرو، ڏنڊن سان مٿن جا سر ڦاڙي ڇڏينداسينس. ڏي خبر ڇا ٿيو؟ باس، ماڻهو چوندا ٽي ڏينهن لائيٽ نه ايندي. مون کي ته سمجهه نه ٿي اچي ماڻهو ڪپڙا ڪيئن ڌوئندا، لائيٽ نه ايندي موٽر ڪيئن هلائيندا. 500 پورا ٿيا؟ هو بلڪل. پورن پنجن مرغن جا پئسا اٿئي. ٺيڪ آ نه؟ ڇو؟ صرف 500 ڇو؟ عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين ڪي ٻوڙا ڪي انڌا ۽ واتن سان ملندين ڪي ٻوڙا ڪي انڌا ۽ واتن سان ملندين ملندين عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين.